زوفلاونت زوفلاون وي دوسنا كثورة ديال وناكا ديني نسكو سلنا نعض داك نلاق لكن نبدو سريد موسى. تنميت سم بيلك زوفلاونت زوفلاون لا سلامة نونت لا سلامة نون تلميرت نون تلميرت نونت المثل لام ذاك يورنا اسا دي سري ذاكي دقصد نوغالو كاين يضران دي سورتو اسا دي الكيف لكن ستوبع ماك ستوبع ما يعني ترابع لي فيديو وذي لان دي برا وذي لان دي نزران شو يلان يساد يلمزيو من قلب بلا البريك يساد سي بسكرة زرا بلي عطاس في سنن يتي عطاس ديك ونداني في سنن في تبان يكزرنا شو يتمسلاي شحال هيا دونك سي ميليتون لايك سي ميليتون ديموكرات سي ميليتون بروغريسيست قلان دي ثمورت بسكرة ماشي ثمورت القبايل يؤمنن بلي ثمورت القبايل إلا هم ينقار في اللي نوال لا ليبرتي ديكسبرسيون le berceau de la démocratie, le berceau du combat laïque, le berceau du combat anti-islamiste pour le projet démocratique. ويروحد parce que مسلي غير ثمدي ثكي j'ai fait des mains et des pieds يسعى ريزو يسعى فيسبوك يسعى ماسنجر. J'ai fait des mains et des pieds pour le retrouver et discuter avec lui. Heureusement, c'est un tour qui fait مغناسين نقوزن فلاس ينوذن فلاس يثوفان دونك ثين اونتر دو بون مان. et heureusement يدير نوذم يثمرت القبايل باسكو نيس ضران سي ديسوفون ساولا ميم les étudiants choquين d'abord choquين déjà يغريسن plusieurs chocs notamment سميت صوت من de revendications Algérie libre et démocratique ni militaire ni islamiste ni ذا même الاثنين ont été hués ont été agressés. L'étudiant de Célina, les étudiants la semaine d'après, il carré double rupture dès les marches du vendredi. Vive Gaïef, des fusils derniers ont été hués, des bouïras derniers, ça a été des arjouns, mais c'est le berceau du combat démocratique, c'est le berceau du mouvement populaire, c'est le symbole. Donc, pourquoi on prend toujours le cas de Bijaya? Parce que c'est là où tout se passe. Et malheureusement, des cas du genre, on a vu des islamistes du mouvement Rachid accueillis à bras ouverts, d'autres qui portent le projet démocratique, y compris le ici, ça a été جالسن بلا البرية كي دوسن السا تزرا كاش سيدران تزورا تبدو سويدا كي دوسن بروتيجينت جالسن تيلا وين ديال غازن اوروزمون لان القوة الجهد يدوسن بروتيجينت يسيف كان فوذ يسيف كان ثايت وسوف انتي دكوينيك سعدا تيسنا ثالمير دغنيك وراش دي سيسن فكيف يتدمن اون شارج. دونك يقنودن فلاس يقحدرن فلاس يشي ياكوين ثين قاري فاسنسن دي فاسنسنت ذين يغي صفراحل
مي إني تقراحا سي كو اسما ديال سيونسي بسكرا قال لها الناس يقراس باللي روحها لاكابيلي البيرسو دو لا ديموكراسي البيرسو دو كومبا بور لا ديموكراسي تعكر ديال لا فيديو قراسن باللي قلنا ندير ثمورت الحسين يتحمد قلنا نديرو ثمورت الولاس المعطوب يساد يون يتعكر داس لا اسلامي لا علماني هاي لقد ضرب لي سلوغوكي ميكي سوفران سلوغوكي لا اسلامي لا علماني سوفران الموفمون رشاد اترافير لور كومبير اترافير لور تونتاكول اسمي دفع لا دوبل روبتور واش يدفع لا دوبل روبتور والتزميرات دفع لا دوبل روبتور ما يلا ثلارين مام ميز دو الاسلاميزم داخل الموفمون سينون نسعاكيو لينمي نسعاكيو نوعداو ونتسناغاك بور لو شونجمون راديكال دو سيستيم نتسناغاك كونتر لو سيستيميك نسعى لو ميم كومبا مي لي اسلاميست اون نا با افيك لو ميم كومبا لي اسلاميست سان ان اوتر بروجي سان ان اوتر كومبا اون لو بارتاج با افيك او دونك ويلي دي السفور لكن لا علماني لا اسلامي عندنا العصابات تسرق عيناني وما راه تبدا الساكي وما راه تحكوت تاكي تقديم سي بور نوايي البواسون سي بور جوستومون amoindrir le combat et le projet démocratique. C'est une manière aussi de dire Belli, il ne faut pas se battre contre le projet islamiste. À les étudiants, ils défendent la parole de la place Saïd Marbel. Les étudiants, pour moi, c'est la référence. C'est la référence. Oui, il y a le projet démocratique. La référence, on a وين تكتبين صوري يمغنسن سمغنسن صوري المدن المدينة l'université de Gaït. Ça, les idées sont claires, ils ont fait des questions sociales, des combats sociaux, ils ont fait certif, ils ont fait le projet, ils sont là, ils sont impliqués, ils ont كلش النخبة نثني يمكن غير في النخبة نثني ماشي الويات نظن دونك ما تبغى ما تسقوش نمثيكي وين واحد الروسن مسليتي سن اسعان كلش ماشي ويدي يدون زفير سن ويدي يدون زات سن ويدي يدون زفير سن ويدي يدون زات سن تسدون رشاد الزرالنا وزري لا الزرالنا وزري لا سما دي شونك دي قال لا علماني لا اسلامي بون مين لا رشاد دوك تعكر لي سلوغون دوك جامي تهضر روسنا ندير لا علماني لا اسلامي واذا الحراك اسمر داسن لي زيتيديون داسن دي ميليتون ديموكراتي بروغريسيست قارن باللي نكوني اون فو لا ديموكراسي on s'inscrit pas dans un projet islamiste et on s'inscrit pas dans un agenda du système قال داسن علماني لا اسلامي شنو تحرشد الذكاء لي ديموقراط منك ملي تحرشد الذكاء لي ديموقراط وتحريش داري وياض النظام وتزري داري وياض النظام هكذا اسمر تعكض لي سلوغونيسن راه شادو حرغوس الناس لا علماني لا اسلامي جامي يكون زريف راح مرغورسن باسكو كون ويسكسن دوغالا لي زيتيديون tellement حرصنتن c'est-à-dire les étudiants j'ai l'impression parce que j'ai la conviction que les étudiants là où il a été Gaït les étudiants de Gaït c'est normal la double rupture ça veut dire la double rupture ça veut dire la double rupture je parle de l'idéal je parle pas du mouvement double rupture je parle pas du mouvement qui a été créé à Paris. C'est un idéal, l'idéal de la double rupture, il est porté depuis des années, depuis plus de 30 ans déjà, qu'il existe et la Kabylie a toujours été et contre le système et contre l'islamisme. Donc la Kabylie de fait, elle s'inscrit dans le combat de la double rupture. Mais tellement ça, dans la Constitution, il y a العلماني إلا الإسلامي. Mais là, quand même, j'ai l'impression qu'aujourd'hui, politiquement parlant, avec le recul, ils font tout pour assimiler l'islamisme, pour faire accepter l'islamisme. C'est comme si l'islamisme était un phénomène récent, une mode, un effet de mode, on n'a pas compris, on n'a pas fait l'expérience de l'islamisme et qu'aujourd'hui on se dit, au nom de la divergence, au nom du multipartisme, au nom de la divergence dans les idées politiques, on doit accepter nos différences. Non, mais on le sait, que nous on a connu l'islamisme. Celui qui dit qu'il faut accepter l'islamisme dans ce mouvement, c'est qu'il veut un projet fasciste, c'est qu'il veut un projet terroriste pour ce pays. L'islamisme n'a pas d'autre projet. L'islamisme ne croit pas au projet démocratique. L'islamisme ne croit pas à la diversité. L'islamisme ne croit pas à l'égalité entre femmes, hommes et femmes. L'islamisme ne croit pas à la diversité. La diversité dans tous ses sens.
religieuse, politique, ethnique, culturelle, linguistique, tout ce que vous voulez. Et surtout c'est-à-dire on relie le mouvement islamiste à celui de Rachid, qui est un mouvement terroriste dont le projet est connu aujourd'hui. On n'a pas à l'expliquer. On a passé des mois et des mois à expliquer ce que c'est le projet de Rachid. On n'a pas à l'expliquer aujourd'hui. نزرع هذا شويه البروجي نسان ويوري فهمنا راه نزرع لي كومباني دو فيولونس نسان يخدمن نزرع comment ils font tout pour récupérer le Hirak et comment ils font tout pour récupérer le mouvement populaire, comment ils font tout pour détourner le mouvement populaire de ses objectifs, comment ils introduisent leurs slogans qui sont même à l'encontre des valeurs républicaines, entre autres la sauvegarde des institutions de l'État. On le sait tous. اما ودنا ويثوره ودا ويثوره ودنا نسفهم مازال ودنا نسفهم كوليك تعكيضن ما كان لا علماني لا كان لا اسلامي الغوري affilié ou pas il est pour le projet de Rachid, il est pour la destitution de l'État, il est pour la destruction de l'État, il est pour la dislocation de l'État. مازال ça après tant de mois مازال certains font tout pour dire que Rachid a le droit d'avoir une place, notamment Qadi Ihsan, سمحتي كم دقيقة. Qadi Ihsan, j'ai toujours respecté ta personne, j'ai toujours respecté le combat que tu as mené, notamment dans les années 80 et tout, mais سمحي, tu es le porte-parole de Rachid. Tu es devenu le porte-parole de Rachid. Asmias Radio Rachid. Radio pour Rachid. C'est qui هو. استخمض même comment ça doit faire respecter, comment tout faire pour sauvegarder Rachid, pour garder Rachid à l'intérieur du mouvement. Je sais que tu es réconciliateur. Et ça a toujours été quelque chose que je te reprochais depuis longtemps. Mais en tant que militant, il n'y a pas de problème. En tant que journaliste, d'abord, moi, quand j'interviens sur ma page, je n'interviens pas en tant que journaliste. Il y a mon média, qui est le média. Quand j'essaie d'écrire, j'écris en tant que journaliste, mais quand j'interviens en tant que militant, moi je fais la différence entre les deux. Entre Mzian le journaliste et Mzian le militant, c'est deux choses différentes. Dans mon média, j'ai écrit même sur les militants de Rachid qui sont emprisonnés, qui sont poursuivis en justice. Je ne peux pas faire dans la rétention de l'information. C'est impossible. Je ne peux pas faire semblant que certains sont poursuivis et d'autres non. Ça, c'est mon média. Ça, c'est le média, ça, c'est le journalisme. Je dois écrire sur tout le monde. Après, mon orientation. L'orientation du média, il a une orientation démocratique, progressiste et laïque. Évidemment, je favorise les sujets qui font dans mon ligne éditoriale. Mais quand j'interviens en tant que militant, c'est le militant. Mais contrairement à toi, tu interviens en tant que journaliste. C'est ça le plus grave. C'est ça le plus grave. Tu as dit une chose très très grave. Tu as dit que la double lecture est une invention de Paris. Ignorant de l'histoire, parce que tu le sais. Tu sais que la double lecture n'est pas l'invention de Paris, n'est pas une invention de 2021 à 2020. Et tu sais que la double lecture date des années 90, même bien avant, parce que l'islamisme, ou dit Firara, dès les années 90. Il frappe dès les années 80. Le hasard de l'histoire, c'est que tu disais que tu as assisté à l'assassinat de Kamal Amzal en 82, ce militant berbériste qui a été assassiné par les islamistes en 82 à la cité universitaire de comment on appelle Benaknoul, oui. Talab Abdelrahman. Et aujourd'hui, tu pervertis et sa mémoire, et la mémoire de Kamal Amzal, et la mémoire de militants et militantes, et toutes les victimes du terrorisme. Tu dis que la double lecture est une invention de Paris. Il faut être bête, il faut être un ignorant. Sinon, il faut être carrément islamiste, ou pro-islamiste, pour le dire. Parce que dire que la double lecture est une invention de Paris, ça veut dire faire dans l'apologie de l'islamisme. Parce que la double lecture n'a pas été inventée par Paris.
Là, je ne vais pas rentrer dans un autre sujet parce que tu diabolises aussi la diaspora. C'est comme si la diaspora n'a pas à voir à inventer quoi que ce soit. Ça veut dire que c'est les Algériens de la deuxième zone. Sinon, si la double rupture est une invention de Paris, pourquoi tu n'as pas osé dire, Belli, les slogans là, de Rachid est une invention de Londres? Là, au moins, Zmrak là. Non, pour toi, les slogans de Rachid, ce sont des slogans du Harak. Ce sont des slogans du Harak. Ce ne sont pas des slogans inventés par Paris. Mais la double rupture est une invention de Paris. Apologie d'Ikiven, Qadi Ahsad. Roger Kiven, et tu n'as rien changé d'ailleurs depuis. Tu restes un réconciliateur, un pro-islamiste, et l'histoire le retiendra. Parce que demain, s'il arrive quoi que ce soit à l'Algérie, tu sois parmi les personnes qui seront pointues du doigt. Toi qui as permis à l'islamisme, non seulement de prendre place, mais tu as permis aussi comment dirais-je, de le répandre à travers la médiatisation politique, à travers la communication. Et c'est grâce à des gens comme toi que l'islamisme gagne encore de plus en plus du terrain. Et c'est à cause de personnes comme toi et d'autres qu'un Bilal Braïk aujourd'hui a été agressé. Et des gens continuent à justifier. D'ailleurs, même les militants de Rachid se félicitent aujourd'hui, ce soir, en disant que voilà, mission accomplie. Ils revendiquent même l'agression. Et des gens encore à Béjaïa continuent à me dire que Rachid n'existe pas. Que c'est une invention de Mzine Abben et tout. C'est un fantasme de Mzine Abben que Rachid n'existe pas. Avec tout ce que nous avons vécu. Moi, j'ai envie de dire à toutes les personnes qui nous suivent ce soir que notre combat contre le système, qui n'a pas commencé en 2019, du moins, il n'a pas commencé depuis 2019. Mais notre combat contre le système ne doit pas nous faire oublier les ennemis de la démocratie, entre autres l'islamisme et les islamistes. Donc non, Tessara, non à l'oubli. Hier, c'était le 22 mars. On a commémoré la journée nationale contre l'oubli des victimes du terrorisme. On n'a pas oublié le terrorisme. On n'a pas oublié ce qu'a fait de nous l'islamisme. On ne l'oubliera jamais. Il n'y aura pas de nouvelle Algérie sans justice transitionnelle. Que tout le monde paye. مكل ولاد يخلص شو بخدم ونتروح راه غالجزائر ثمانينوث بلا ما يوندق خلا كون يخمن حاجه اللي يخلص دي لي بوفوارين دي لي ميليتير دي لي سيرفيس سكري دي لي اسلاميست كان كون يخدم من حاجه اللي يخلص وفي التواره 128 يمغناسين يقغلين يمغراسن ثلالي وثن التواره لو كون تعكي بوفوار اساسا ونتعكي دار الدوله ارهابيه مخابرات ارهابيه لو كون نزار يقنقن البوفوار يقنقن lui qui veut la destruction des institutions de l'État, nous allons la Libye, sans institutions. Parce que nous veulent la démocratie, nous veulent le khilafa al-islamiyya. D'abord, قرن سيد أمة واحدة وخلافة راشدة. موفمون راشد كي يقلن ديال مؤتمر الأمة. اش تكون نهضر فلاسن دوبي لونطون. ولا قرات مازال دوالات كاين فلاسن مقلت لي فيديو عدن فهم غاون داك ودا شويه الموفمون سونس لي زارغومون que je diabolise pas le mouvement. Donc j'argumente, je donne des arguments politiques. Je me bats politiquement contre ces mouvements. Comme je me bats aussi politiquement contre le système en question. دونك يسيا وديونا نلمزي سي بسكرة يتشوذ في بقيف ومازال وياض مازال تجوستيفيا قرنك باللي ولا شي ثان دي بقيف لكن ويدي يقرر ولا شي ثان دي فيزي ويدي يقرر ولا شي ثان دي ثوفيرت ويدي يقرر ولا شي ثان كي ثمورث ليش نوك يثمورث سي اون انفونسيون دو لا دوبل روبتور اي سمح
ديك بقى كتفهمها ويكي ويكي باسكو قارد مي غلاس نسمع راسين وما يتمسلا غير سن قارني بلي يا ولدي لا نديك سن ولد مساكيت ور فهمنا راه وفهمنا تسرتيت قالناك بلي وزينا راه غرسن دير كو باغ اكزومبل دير رشاد ديغاج لا اسلامي لا ني ميليتير ني اسلاميست سي ديفيزي الحراك ورفهمنا تسرتيت مي بغا الزرا شحال يسن الكل فهمنا تسرتيت ياك تموت القبائل ونفهمها تسرتيت ام كي تموت القبائل ونفهمها تسرتيت دي تموت القبائل ونزرا ذا شنو دير لي اسلاميست ماشي تموت القبائل كتدم السلاح كونتر لي اسلاميست قشوش مشوش منظم مقار لي جيال ديال دي باتريوت اللي قال كومينو ولا شي تنديك تموت القبائل لوطو ديفونس ولا شي تنديك تموت القبائل ونزرا كل شويه سعدا كونتر لي اسلاميست كي وثن السينارة ام كان غدير لي ما ساو ثن السينارة اذا اللي دنيوا من نوع كوني كونتر السيستيم كي اما نوع كونتر السيستيم يفان سي ان كومبا كونو سي بون لا فوا اي تراسي اون فو ان شونجمون راديكال ديال السيستيم تبغى ما تكلخم ناخذ جانب تزمن ما خذ كلخم اشحال هي ودنيا بلي الموفمون كيسيا موفمون تيروريست اشحال هي ود تفهمها اما كيسداك تمثال اشحال هي ود هضره في لي زوبجيكتيف نسن حتى يوسد وسات سنما لي كومباني تخوين تزرا ماك لي كومباني دو دينيغرمون تزرا ما شو خدمن لي فيولونس يخدمن دو كوفرير تزرا دا قوتن لي فيمينيست تزرا قوتن لي جورناليست زعما كاتني مغناسن يكسد من دي بوندرول نا دي بونكارت كي سوبوز او بروجي نسن تزرا متناوك تزرا ماك وبجموع تزرا بلي سي دي بيرسون كي ابل لا فيولونس كي وزميرو كتكسو لا ديون تزرامتن تقارمتن تزرامتن تتبعمتن تزرام شو خدمت شو كتبن زعما شو تسارون الى فيولونس نورمال ولدي قال ديك موت القبائل الفو با ديباتر نورمال ديك موت القبائل اون دو با ديباتر ولدي قال بلي لا اسلامي لا علمانيه كي امك هكا موت القبائل ممكن قال لا اسلامي لا علمانيه كي موت القبائل اسيدي وما نشتكي اسيدي وما كونش تكيك الملحد سيدي وما كان العلماني لا اسلاميك سق من لمين يكون يتنابر البروجي اسلاميست سي من لمين ينيثيد من لمين نكوني اون بروتاج لي اسلاميست تموت القبائل ينيثيد سو ني با دوبي لافينمون د رشادك وين قروي كان القبائل سي من لمين تموت القبائل توسن بور سون كومبا ديموكراتيك بور سون كومبا لايك يتوسن اسا يود تموت القبائل يود يساد يتعكيدس يقراس انت كيتسمور في خلع يشوكي يقراس انك تا كيتسمور الحسين يتحمد تا كيتولف تسمور الناس معطوب بغا تشوف فرنسي اغريسي تبغى تشوف فرنسي لا مارش ولك الدوير يسن ديك تموت القبائل تقرا الناس نورمال تاكي يضل عارو يقرا تاكي جامي يهضر تاكي الناس اللي غاصه زكا فلاس مازال يكون تعكيض مازال يكون لك راه بخس الرخص بلا مدرة دي سماول كعجبني ذلك كي قرنيك اني من الميدوسي ديك لا عرفت هضمي يوين ديسونا بريد نيت نضوض نسوي نسنا زكا سمات كاردي الجزائري سمات نقال بوركينا بعد السميو قال مكو غراول ها بقولت كان لا ليبي بقولت كان لا سيري بقولت كان ليجيبت بتوغال بقولت كان لا تونيزيا بلوكي دوبي 10 ans كوز دي اسلاميست خليك وثا في السيستم اوث كونتر السيستم انت تلا من كاسمي كافا كونتر السيستم كاسمي لا توفيق كيفاش تهضر ماكا الا اون بلاص ماشي مثوره الا دي لي فونكسيونز اون فونكسيون بوتفليقه اون فونكسيون سميت المسنينايا جورون دقنا سكركر دقنا سي الكوميساريا روايا سي لا جوندارمري ثاير انا كلام كلوي في عقل زرا امرو في عقل زرا ديال الاولني باسكو الاولني لان كرا يمشي شك ولا شي كنا كون يفهمك بخام نوك لا تعجبو الدنيا ترى 2019 توكيم تجعل تخدم لا ريفوليسيون ترى ديال سيني ولادي كان كاين كتير دا في الليط
اللي غاد قلنا له منو اكشتي ذا الليض إيه راه كان ذا اللاب لكن tu t'attaques à Rachad mais tu oublies l'islam le système le système يبان كومبان السيستم يبان مي الموفمون كيسالي تيبغى ما تاويمت الموفمون كيسالي كبغى الموفمون كثياوي ثاني بغى الموفمون كيسلاميست رشاد ثياوي ثاني تبغى نانا ونسي لي ستوديون في كيف ديباتيت اورغانيزيتي مرون لوطو اورغانيزاسيون خمس ان ديبا اويد لي دي تساوي طاير يا ويد هيا قصاتكو وراون انزر دواري صوض انزر سالي تسدو كي ثمورتا كيسالي تسدو الموفمون كيسالي فما تصوض فما تصوض ما كراح لي زيسلاميست كي تيروريست كي دارا هذاك نامور اش كان كوني داير انا اي با كوني داير انا يا با دو بروبليم وديك السنه انا في لا بيبولاريتي داكي دي فرنسا داكي دي فرنسا خير كوني يتشكينا في لا بيبولاريتي قررنا يكون ويت بيبولاريزي من الموفمون مكذا كان سندي ندبرني غاسنتيد كنسندينا نشوف لا بيبولاريتي قال لي ميليتير لي اسلاميست ماشي قال لي ديمقراط لي اسلاميست اين هاتسا اذا تلا ليرور لا بيبولاريتي قال لي ميليتير لي اسلاميست لي ديمقراط سنغنا في البروجي ديمقراطيك اون الجيري نكوني نتسنى في البروجي ديمقراطيك سو ني با نو لا بيبولاريتي لا بيبولاريتي قال لي ميليتير لي اسلاميست و كوم بارازار او ويديك تشكينا في لا بيبولاريتي قناك بيبولاريزي من الموفمون بيبولاريزي من الموفمون ام القاضي احسان يدينا نبني سنغ دي رشاد دي ريغازن سونسي فوالا يسن لي تيروريست دي هناك ويداك ils sont censés ceux qui ont assassiné ses confrères et ses consoeurs qu'il ne reconnaît plus aujourd'hui d'ailleurs. ويلي تشكينا في لا بيبولاريتي وكذي دوكان لي زيسلاميست وكذي دوكان رشاد ذاك يتسمى نيلسون تقصير نيلسون تخميس نيلسون روحو نتهضر ندير لي لا غورانسن سما تخدم رشاد ان كونغري تروحو تكتم داخل خدم لي فوطو يلسن تقصير نيلسون ريولي سيلسن خدم دي باكت بوليتيك يلسن خدم لكلش نيت تشكينا في لا بيبولاريتي نيت لي زيسلاميست معليش رشاد يا حفيظن mais la double rupture qui se battent pour un projet démocratique et laïque non ويدين ديابوليزي ويدين توفيق نديراس وينات ملي رشاد العباد العالي ذاك قوال كاو تيديني لي تروتسكيست لي افافاسيست لا اون بارتي لا فافاس qui se reconnaît dans le combat de la double rupture كي دينا حسين يتحمد ني انتيغريست ني تا انتيغريست ني تا بوليسي مي لا اون بون بارتي ذاك مثلا رشاد ثاني ذاك اللي باري ذاك مثلا ذي الاحباب نكذا عذاو مي رشاد دهينا ذويا ذاك الاحباب ils font tout même quand رشاد cool ils font tout pour le découler ديالي لي تروتسكيس d'anciens du PT d'anciens du PST ذاك خدمه ثواغيث حتى شي ناس ناونسي دي زوبيديونس بوليتيك ذاك اللي فرنسا ذي الاحباب مع رشاد صباح ثمديت مي صباح ثمديت يلدينيغر الى دوب دو رupture صباح ثمديت يلدينيغر دا لا دوب دو rupture بين الحباب رشاد الحباب لي اسلاميست au nom de l'union nous on fait pas partie de l'union quand ils pensent à l'union nous on fait pas partie de l'union mais les islamistes font partie de l'union voilà les synthésidioïstes الاواناكين 2019 qui font tout pour maintenir l'islamisme يا رشاد داخل الموفمون الموفمون كوريزمي راه يوض ما يدلا l'islamisme داخل on peut pas construire un projet démocratique avec des personnes qui pensent un projet antidémocratique ce n'est pas possible on a eu l'expérience dans les années 90 si on tire profit dans nos propres expériences بلا ما نروح les expériences نويا أين يضران دي لا سيري أين يضران دي لا ليبي باسكو زرا بلو تسوالي مراب on avait rien à foutre ça veut dire ça une expérience à côté on reprochait aux Tunisiens et d'autres peuples نقراسن بلي قالكم vous êtes des voisins vous n'avez pas tiré profit de notre expérience les années 90 parce qu'ils ont refait la même expérience d'Ina Orson ils ont perdu 10 années maintenant avec Nahda les frères musulmans les copains de Rachadek 10 ans ils bloquaient le pays
Donc, on ne tire pas profit de leur expérience. On a la chose dans le cas à côté. On a la bite divisée, la bite rock d'excent. Ou zmilat sur un pays qui a 100 000 ans. On a l'Égypte, les islamistes, les militaires, les militaires. Ils ont disloqué le pays, fait des mouvements terroristes parce que d'être maître Galassen, oui, ils sont d'une manière pacifique, oui, ils prennent le pouvoir, c'est des moyens violents. Donc c'est le silah. D'être maître, khawa, ça n'est pas ici, c'est le charia. فكان فوش لي ميليتار خمنا نبوتش ليجيبتيين تقيم بي ديكتاتور اسد موسى اش يكون اش نربح فد نربح الموفمون هاك فد نربح الموفمون هاك اي بي كرا شويه سوهامن باسكو كونت جو ريبرون لي دير دي سان اي دي زوت كاين ما رشاد سيريان بس ما كتكريتيكي il faut pas critiquer سي رشاد سيريان شو كيقلق شي ما كريتيكي باسكو بور توا رشاد سيريان يدون فيف لو ماك فيف لو ماك تمسلاح ترى ويدي تسنغنا في ثيمون تسمنيت نتموت القبايل اني ذاكل ما في الجلفايت تسنغم وزري غالا ما الا في موت القبايل تسنغم ما تثبت القبايل وتسوي اش تاكوك تزرمت اش تاكوك تزرمت تزران تاع مذن تسنغم ثمورت القبايل مي ثبوت القبايل تجم تساوي لي زيسلاميست تورا تقرب بحركوش بحشوش ذاك شو تقارن كونوي يوم بعد هضر بس داي تبوت القبايلي وينكس غير مرة نكس داش وبعد تشكيض قيم تسروز فير قيم كم تسروز فير لي كروندم اتسرو في تبوت القبايل تمسيه في تبوت القبايل قناة تاني تبوت القبايل مقل زرت تبوت القبايلي وينام سنا وينكس قيم دقوخان باسكو شتيني تصنع ثمانية ثمانية قراص تزال كتخضاي مي تصود بلي تناك لعب ندي تمورت القبايل اقرا ولا نلعب ندي تمورت القبايل تصد تزرع تسوسمم باسكو وانا موفسواكي وكني خذاكل مي تسوم بلي تورا داخل تموت القبايل دوك ما الا صحي بيك مول نعرفي بيك مول في موت القبايل اكرتد نغا في تموت النون النغا في ثيمون انت نغا في ثمانيت من نغا في تموت القبايل وتجاراوي كيف وين تموت القبايل ما الا تجي تعمض فلاسن عينك ولا شي يكونك دوك النار اما خال امنا البيكا امنا ماك ولا شي يكونك دوك النار ولا شي يكون سام ثاكم مشتكي مغناسن تزالن سامتاكم مشتي مغناسن يتمسلاين دي لي ميديا يتمسلاين لافوان تصوضو كي مغناسين جوما ودي يفهمن تمسلاي تقبايليت يوضاس ندوال انا ثلتيرا فوزافي ابوندوني التيرا ديك مورت القبايل فوزافي ابوندوني التيرا وسا تمسلاي ما في مورت القبايل زعما تمسلاي في مورت القبايل موث كتضرا فلاس وزملا تقارض باللي تهضر في لافيارتي نتموت القبايل نافذ النار نتموت القبايل مالكش تجي النار اللي داع شاكي طفناك تموت القبايل ويديك بلاد في مورت القبايل دي في كيت نوطامون جو بارل دو بيجايا باسكو البيجايا سي البيرسو دي موفمون دي نقدروا كلش مكتيويم دي زيسلاميست اسومي دي بتي تيروريست تقرم تنقر ثويا ثنون تدمنتم دي في كيت نورماليش ندري وشما شمن دي خامن الدين دي كوري خامن الدين وسن دي ديموقراطي دي بروغريسيست تووثن وسقنتن دي فكيت فهمتي دمك اين ذات الضرا اين ذات سموت القبيله كي دار بروجي ديموقراطيك تمسليمه في لوناس تمسليمه في مغناس مغناسين تمسليمه في لي زيكريفان تمسليم ولا ششما vous avez trahi le combat de nos aïeux vous les avez trahi تخدعمت مثل البوبوليزم نون تمقولا طاس ديك سن بين نداك رشاد الدري يوم ديك السنه ما سميكش من الحبس شوي تيموان اي سي لافوكا مو بيرمي هاد مسلايه فلاس لو بلي نورمالمون دي موند مي الذي الحبس يون يتمسلايه فلاس diabolisé par les islamistes parce qu'il était désigné comme l'ennemi de l'islam. يتحلل ديال لافوكا ناس يقرا ساولي فرحات يناس بلين كاينين الماك باش كنا ذاك نفليو يمغناس الماك هسا يغال دي ثللي يغرا يكذي الماك يكذي لا دوب دريب شيرا لي الدق موش نسي كوم سي فهمتي مسال اذا لو سردون هذا حسيبي ما نسبل لي الزغور ثبرده يجعل يزمر هذه زغري يمنس يجعل يزمر الزغري ساكدود
ما طال ما كتبسلايم طال ما كتسعب تكتيوين دايري العقل دايري الهان دايري الهان لا راهو ندينيها راهو تيدينيها منو يبان ماشي داير ولدي راه كاين نتي دوك مزوره ننتي لي زارتيست ننتي دي شناين ننتي الوناس ننتي دوك ماشي دوك دايرين راهو نديناو دايرين دعاشم دايرين سلام كدي تموت القبايل نزراي منو غي مزوره منو ندي وينته ثم زوره نكردي تموت القبايل نزرا دا شوف التيروريزم نزرا دا شوف الاسلاميزم نزرا دا شوف السيستم نزرا دا شوف البوفوار اساسان يقنغانا راونا نزرا كلش كزمرا كان ودينا في التمثال نزرا نعمد ويدي في كنافوس ذويدنا اكن تموت القبائل تسوغال تورا ان اكزامبل تسوغال ستان اكزامبل تساسن يمغناسن سيت مورا النظام لي زيسلاميست كيا براز اوفير دينا سندي خامان سكاننتن شتاينتن رفنتن في قراي لي فوتو لي فيلم ادياسن ديمقراطي تموت القبائل في ثوثان كي تبغى تورا ما تعز هذا في وقت تموت القبائل Ça veut dire que l'espoir, les démocrates et les progressistes, nous avons un désespoir. Nous avons un désespoir. Parce que Garaouen, l'un التصق في كنافوس ذرني Garana, parce que je pense بلي تموت القبائل واللي تنعرف في البروجي démocratique laïque ils sont pas minoritaires. On est en contraire très majoritaire. من جانر سما دينا البروجي ديمقراطي اللي تنعرف البروجي ديمقراطيك هذا راه كان في تموت الجزائر هذا راه ميم وين اللي تنعرف 80 تيمونت تنعرف في البروجي ديمقراطيك نتسوى النار نتجا النار نتجا في وياض يخزر ماك البروفيرب ني دي قرن لا سيتاسيون دي قرن لا ناتور اورور دو فيد ما تجي النار ثوين وياض اسمينو لا ان سامبول نوتامون بلال البريك كي دو سانسي بسكرا سان يجعل لا كابيلي ذي يوثن تمورث عندي زما ذي سعوثي اللي نوال وذي مسلايك نسي هو اسمي لاست ان سامبول وديمقراط وبروغريسيست كل تمورث الجزائر معايير باسكو لا كابيلي اوسي سي ان سامبول اي مروكيين اي ليبيين مزيان المروك مزيان ليبي مزيان تونس مزيان مصر مزيان نيزي الكناري هسا نوغال نركولي parce qu'il y a un mouvement islamiste qui veut s'imposer, qui veut s'accaparer le mouvement acquis, et que certains pensent qu'il a قادي يدير لنا. أنزمر نجي لي إسلاميست غير غنويذنا نسمح لكني أو ذي ثمتسانين ني تسمثينا نوثمثنا ذمثنا بابثنا لجدودنا au nom de l'unité nationale. لا البوها l'unité nationale كيفاش تهضر بك. دونك نسمح لي تيروريست. أنا قد زعم بلي رشيد كيدا شوث. السينما راه كون دينا هذا شو ثاني نعاود فلاش 1 مليار دو فوا اهضر هاك نعاود غلف لي فيديو خدم مزيان عبان رشاد اضاف ما كل فيديو هضره هضر هاك فلاش نكسبليكي زاد شو الموفمون باسكو هيا اشاك فوا ونهضر فلاش سي دي زونسيان ميليتير ني سيرفيس سكري ام زيتو تاكي قرناكا 92 de خانوا c'est-à-dire il faut laisser les islamistes gagner زعما يوين لي زيليكسيون. En 92, il était au service secret. Zéto Taki, il était au service secret parce qu'il a quitté l'ambassade d'Algérie en Libye en 95. Il était au service secret. Il خدم لي رينيون دي بنعكنو دي عبلك ومي قادك عبلك. ماشي عبلك c'est un terme misogyne. دي عنتر.
يخدم ديال l'union des... Pourquoi en 92 il s'est pas révolté? Pourquoi il s'est pas dit il faut laisser le fils gagner? Pourquoi en 95? هاي غار. وزير مثلا c'est les militaires libres, c'est les militaires islamistes qui ont quitté l'armée, y compris les services secrets, se sont réfugiés à l'extérieur. Les services secrets ني يقملان les islamistes الفيسم دهينا ضويا دي خلقنا راش هذاك. Ah ouais. ثورة وسام راش هذاك composition de services secrets et d'islamistes du fils تاردينين بلي الكري دي les islamistes دي ار اس. قارب هذيك لا فلق ثبورتك. لا فلق ثبورتك لا فلق الموفمون كينول. هذا فلق. اما السي انا راه كاين مسكه كعقيل كذا. نسى اونسيان دي سيرفيس سكري قرا غادي يكون شفيق بزبح. كون هذا فلق. تبدا الكومبا اون 2019 قال مي مغناس نسمع راسي قلنا شحال هي داير شحال هي بور لا دوب دو ريبتوري تفلق. On a toujours combattu. Oui, par exemple, les Zalambli, même dans les débats, mais aussi sur le terrain, Zalambli sur le débat, c'est toujours contre les islamistes et le pouvoir. Du temps de Bouteflika, par exemple. Toujours contre Bouteflika et toujours contre les islamistes. Vous ne pouvez pas me reprocher ça en 2019, en 2021. La semaine où le midouhimt, midik shmem, ça n'a pas منه. داين يصفراح. du moins داين غادي يسفهم بلي لا راه وحدنا. شتو كدير لي تصفى بدا يكوني شوتو منو شوت الكومبا بوليتيك شوتو نكوني ديك ندير القبائل زرنا شو معناش تقراوله دونك لي زونسيان دو سيرفيس سكري قبل غادي يكون لي سيرفيس سكري سي بيان. دونك تبون تنقري حتى خمنا دي زيليكسيون خمنا هاد المبادرات جهدنت مسار جديد جيل جديد سفارة لا تمثال تي سفارة لا دي بي سفارة لا تمثال اكس المينيس سفارة المينيس اثنين دي لي فاكونس بيان الموفمون كي يهدو يتمانيفيستي الحد بيتو الجمعة يتمانيفيستي ثلاثة ني با اورغانيزي با دو بروجي لي زيسلاميست خمن داكشي العش باسكو حبابا نسى لي زيسلاميست ورك كتسون بلي دي كتربان نفس مذكر لي ديمقراط البروجي ديمقراطيك لا ليبرتي لا ديموكراسي الملتي بارتيزم ايوا غدي وين ايوا دي زيسلاميست كيزون اغريي الفيس الور كا ليبوك لا كونستيتيسيون elle même تقاد بلي ولا قال ديال ان بارتي un fond religieux. Ils ont quand même agréé le fils. Et واش تاغري الفيس contre le projet démocratique سميتو الفيس يقول لك الديمقراطيه كفر ينقتي وين واش شنو الحاجه في نقلي الديمقراطي نقلي les personnes de culture les journalistes il rate tout le monde اسمك سيري le projet démocratique il a étoffé le projet démocratique خمني la concorde civile la chef pour la paix et la réconciliation nationale d'ailleurs كاش يعجبني l'histoire كي سميت شوف انا كلي بوندا داري international c'est le personnage نيت ديال الجزائر c'est son histoire elle est magnifique l'histoire Nice c'est que c'est un ancien terroriste condamné à perpétuité. Il a bénéficié quand même de la concorde civile, donc le Azkani au Khaled normal. Et je me fais le plus normal du monde. La concorde civile, l'amnistie, ils l'ont amnistié. Smhenna, skulch. Il raise là, c'est une grenade. Mais Azkani parce que le pouvoir a décidé, parce que le pouvoir, il pense que l'islamisme a fini avec le projet démocratique. C'est bon. Le pouvoir il maintient d'abord les généraux qui font le pouvoir au sein de l'islamisme la fanan du mois parce que les au sein d'après la fanan des militaires la fanan de façade la façade politique et la façade militaire l'arrière militaire les généraux font le pouvoir le peuple il veut la démocratie il veut la liberté il veut le pluralisme la liberté d'expression. Et il n'y a pas de problème. On a la constitution de 89 qui consacre tout ça. Et on a agréé l'islamisme. L'islamisme, il a le projet démocratique, il a les démocratisme, il a la concorde civile, il a pour la paix et la réconciliation nationale. On a non seulement ils l'ont amnistié, il reste un homme d'affaires. Il reste un homme d'affaires, import-export.
ان تيروريست ينقل العباد يزولو ديال العباد. خمناس ils l'ont amnistié. يغال لو بلو نورمال دو مون سكنيكش سخام سي كوم سي رين غير وليكشي سي ريان دي تو. وبعد يغال اون دافير امبور اكسبور. العباد غروموت فين راه تموت y compris ويديك النوغا بور لا سوفغارد دو لا ريبوبليك. هسا لي ميليتير لي راديي راه تمانيفيستين كثنت السهراوت. ان اونسيان تيروريست يغال ستا نوب دافير يغال يسعى لي ريزو الانترناسيونال يخدم هكا يمثال مانيفيك. وسا غراس او بوفوار غراس او سيستيم اكي غراس كل سيستيم اكي. سي بور سا وداني بلي سيستيم اكي لا لينس سي الاسلاميزم. دايره شاك فوا اسما راه يغلي البروجي لي اسلاميست تندرب ام البروجي ندحدو حنا غد السفر هم كوا دحدو واحد يسعى لي كونتاكت يسعى الناس تا هو اشتاك ياك بور فيكتيميزي الاسلاميست باسكو لي اسلاميست راش داك يفون سي فيكتيميزي مقول مكان نقندقنا مك هضرنا فلانا غنخدم ديابوليزينا انا نكوني ولا نخضا pour gagner la sympathie. Ça c'est juste pour ça c'est une manière c'est une façon pour faire gagner de la force aux islamistes. Parce que tant qu'il y a l'islamisme, tant qu'il y a cette bipolarité entre le système et l'islamisme, le projet démocratique n'aboutira jamais. Donc les gens qui pensent que le projet de la double rupture fait dans la bipolarisation, c'est qu'ils se trompent complètement d'analyse. Donc on est contre la bipolarité justement. Parce que la bipolarité n'est pas le projet démocratique. Elle est entre le système dans sa partie militaire et l'islamisme. Les démocrates se battent pour le projet démocratique. لا اذا بغينا نتحشونا تاشي مدان يقلع بلي ما نفهم تسرفيت نغ لي كومبليس دو الاسلاميزم. وي هذاك ودي قارن لا اسلامي لا علماني ويليك من قاري لا قات الجمره شددنا عند كوفريل وين قارن بلي لا الاسلاميزم مثلا كوفريل الا قادنا الكوغرانا قراتني قال كوغرانا اكويذا سون لي زاليي de l'islamisme et du système parce que les systèmes et l'islamisme sont des alliés objectifs. Ils arrivent toujours à s'entendre contre le projet démocratique, pour que le projet démocratique n'aboutira jamais. هذا تكفوا ولا فاني درنا لي زيتيديون في بكايت يعني دسليها دو موان سا يعني نسخوش على اساس يعني نسخوش على اساس والنسن سي تلاق لوطو اورغانيزاسيون تلاق اون امبليكاسيون دي ديموكراتي بروغريسيست دو فورس راك انت مورث تروح ورا اي كومبري في مورث القبايل اي كومبري كويديك سنه على في تمنت في تمنيت امكان السفر ثم في مورث القبايل امكان سرا سمحدكس امكان سرا جنا النار اي اللي داشي ستك امكان سرا جنا النار اي ويدي سنه غنكونتر بروجي ديموكراتيك ام سرا جنا النار دياسيون والممزي ام بلال بريك اثوثن افحقرو تجنا هذه مانيستي تمورث كاع دور كي ديموقراط اي لايك اي اونتي اسلاميست امكان دور وانشتك ولا قرا الجبري لو بري رونسينيمون اللي قد نوغال سندار ونت جيران نار ام دي ثمورث ام داك لي فرنسا ام دايور هذا تنغنوك يعني تنغنوك ويد تنغند دون كادر دو مسواكي ولا قرن جنار ما الجنار ثاوي وياه اوكي دونسينيمون دم زوارو في سنات الا قد نورغانيزي مالنا الا قد نر لي ديبا سون تري امبورطون نوتامون لي ديبات ذكرناك لي كونتراديكسيون ذكرناك ليبوكريزي دو سيرتان تقوى ليبوكريزي دونك بيرسونيلمون اثناك لي ميليتون كي ميليتون النخبه كي بتقرب النخبه كي اتينك والله راه بيك كرون بليزير ديباتيو كي سي اوكي بروبليم وي ديا با بروبليم انظر ليبوكريزي دو سيرتان plein d'hypocrisie. Ils se positionnent tous dans l'appareil changement. Oui, il va du droit du président, il va du droit du ministre. المهم هكا applaudi. Là, il n'y a aucun contenu politique. Juste marquer l'esprit. Donc, garder cette image de prestige. هاك الناس كاع فوتين في الناس. دايو كيتنادي. والله عيون ما ينظم دي ثمورتين. Reprendre le terrain et en force, s'auto-organiser, ça veut dire une organisation choisie par le mouvement. On reconnaît la diversité, y compris politique, les divergences politiques, y compris par rapport à la gestion de l'État, c'est-à-dire les formes de gestion de l'État. Il faut les contenir tout le monde, il faut s'écouter, il faut s'entendre, il faut débattre.
Ainsi, avec toutes nos divergences, nous avons avec une vision commune où on doit inclure, y compris les questions sociales. يخدمني يدي فرنسا يدي السفران سك خديم ويدي تسناغنا فو خديم ويدي تسناغنا فامان في الغاز فين يظن ويدي تسناغنا في لاشاتي دو لا في او كواث ننقال اوك لي موفمون سوسيو او ويدي تسناغنا في لاشاتي دو لا في او تسناغنا دون الكادر سوسيال او كواث ننقال دي موفمون سي سكون ابل لا كونفيرجونس دو لوت او كواث نملال ذوي كاري ديسيدين لافنير وزكا ذوي كاري سدون لا ترانزيسيون ديموكراتيك ثنقرا سينيغ ثلميرتنون ثلميرتنسنت أوكي ثيذا أوكي ويذا يقساولن يقمودان أف بيلال أسا ذي الجيث وذي ثيعاونن أوكي ذيك سوليداريزينيسن ثلميرتوكا فيذا يقكاثن نخي ذيك كاثن أكو في دي سنانا في لا ديموكراسي دونك ثوذوث في لا لايسيتي في البروجي ديموكراتيك في البروغريسيزم في ليتا مودرن في ليغاليتي او ويدك وثن ويدك سوليداريزين لي فيمينيست لي جورناليست لي ميليتون بروغريسيست إلا قد زعم باللي ce n'est qu'avec notre solidarité, ce n'est qu'avec notre unité que le projet démocratique peut aboutir. ثمور فينا نسميها لاباس اموس فينا نسميها لاباس اموس هذا موسنا ثمور ثمورتنا ويدي سنانا في بروجي ديموكراتيك ويدي سنانا في تودوث ويدي سنانا في لا بلوراليتي ويدي سنانا في البروغريسيون في ليغاليتي وين سنانا في لا لايسيتي ويديك سنانا في لافنير ندموت ماشي لي اسلاميست ماشي لي بوبوليست ماشي لي سيستيم ايسيرولي فوالا لاني باون دينا هسا جاون ثلمير جاون ثلبيت اون دينا ثلمير ارتيكل النظام pour un projet pour un état libre démocratique social égalitaire ni militaire ni islamiste. Le combat continue. Et chapeau bas, et Bilal Brick. Octil Nadouid et Snaran pour l'idéal de la double rupture. Parce que pour moi, l'idéal de la double rupture, c'est l'avenir. C'est le projet de demain. Diaoulana. Diaoulana.